علیکم ویورز، جیویں تہاکوں پتہ ہے کہ کرونا دی وجہ کنوں دکاناں، درباراں بند کرا ݙتیاں ڳن، تاں بابے نوری لال دی دربار تے جتھوں آپاں انٹر تھینے، اتھائیں کنے چوڑیاں آلی ماسی دی دکان آئی تے چوڑیاں آلی آنٹی جیڑھی ہے، اے ہݨ اپݨا سامان سمون سارا ٻدھیندی پئی ہے تے ہݨ اے واپس گھر ونڄݨ دے انتظار اچ ہن، کیونکہ کرونا دی وجہ کنوں سب کجھ کم بند تھی ڳئے، عوام بڑی پریشان ہے سئیں۔ اللہ تعالیٰ کرم کرے سئیں، ایں موذی بیماری کنوں اللہ بچاوے، سارے دعا کرو تے غریب خوشحال زندگی گزار سڳن سئیں۔ ساݙے چینل کوں سبسکرائب تے لائک لازمی کریسو سئیں۔